on behalf of the Center for Islamic Economics and Finance, the Qatar Faculty of Islamic Studies, and Hamad bin Khalifa University, I welcome you all for tonight's very important lecture. It's going to be on the influence of foreign investors on the Arab stock market. Before we go further, I would like to extend my heartfelt thanks to my colleague, Vijdan, for providing all the logistics and the other staff members for the organization of this lecture. And without that, it would have not been possible. Thank you, Vijdan, once again, for your help. Tonight's lecture, as I said, is going to be very important. But just a few days ago, we had a public lecture by Qatar Stock Exchange Chief Executive Officer Rashid Ali Al-Mansouri at the Carnegie Mellon University. That was last Tuesday, I believe. In his lecture, Al-Mansouri has said, investors have given much needed stability and ensured capital flows to meet the needs of the country's growing financial market through the influence of the foreign investors. And he advised Qatari investors need not panic because of the presence of the foreign investors. So these are just a quote actually from his, you know, speech I'm providing. But however, today, tonight we have Professor Dr. Al-Saifi. He will explore it further to bring his perspective. In his lecture, he will provide some details of its merits and demerits, as well as solution to avoid any negative impact. In his opinion, we can decrease the withdrawal of the foreign investments. This will maintain the sustainability of the development of the whole Arab countries. I will not go any further in details about this. I will leave it to Professor Al-Saifi to talk about it. But before that, let me introduce to you, just to provide a very brief background. My association with Professor Al-Saifi goes back to several years. I come from Harvard University after spending 20 years over there. It was a great pleasure for us to host him as a visiting scholar twice, you know, at Harvard University to study and to enrich from his knowledge. So we were very fortunate that he was there from 2012 and 2013 as a visiting fellow. And also, recently he participated at the Harvard University Forum on Islamic Finance in the opening session as one of the discussants talking about the Qatar's position in the international market. And that was also very well received. Professor Al-Saifi has received his BA, bachelor's degree, and master's degree in business and financial management from the University of Alexandria, Faculty of Commerce, Business Administration. His PhD degree was awarded from the University of Birmingham, United Kingdom in 2001. And the thesis was about the portfolio management, portfolio performance and evaluation of research. Professor Saifia has also served as an executive director of the executive and consulting department of Qatar Faculty of Islamic Studies, under which, you know, we have done many, many workshops and many lectures. Before joining, I think we forgot to mention that he also serves as an investment advisor in the investment committee of Izdan Holding Group here in Qatar. Before joining Qatar Faculty of Islamic Studies in 2009, Dr. Al-Saifi was the chief executive officer of the Qatar Financial House for Consultations. And prior to that, he worked as an assistant professor at King Saud University, Faculty of Commerce and Business Administration in Saudi Arabia. He was also the portfolio advisor and trainer at the Mushar Tadawi Center, Saudi Arabia. And then before that, he was an assistant professor at the University of Alexandria, Faculty of Commerce. And also he worked in Prince Sultan University, Department of Finance and Marketing and Accounting.
And he has held many, many positions, actually, university positions in several places, several universities. Professor Saifi has published numerous articles and papers in the refereed journals. And he has been the invited speakers in several international major conferences, including the one that I was heading, Harvard University Forum on Islamic Finance, in 2014. And Dr. Al-Saifi regularly has been invited to analyze and debate current economic and finance issues in various television programs such as Al Jazeera TV, CNBC, Qatar National TV, etc. More than 350 TV interviews and stock and market analysis, I think, has been recorded by him. And there are 250 press articles published in the Qatar local newspaper about his expertise. So it's a really great honor and pleasure to present to you such a distinguished speaker, Dr. Professor Al-Saifi. So let me just tell the faculty of Islamic Studies, we do have a master's program in Islamic Finance, and we have very distinguished faculty members. And the program is a 2-year program, and you're most welcome to go to our website and see the details. And if you have any questions, then you can talk to me or Vidan. And also, we will have the coordinator of the program. Hopefully, Professor Darulah Khan, so he will be available to talk. So in addition to that, also we host a number of events, a number of lectures periodically. And if you want to have a regular mailing list, please make sure that you drop your visiting card, or just leave your email address so that we will include you on our regular mailing list. Ladies and gentlemen, without any further delay, I would like to return the floor to Dr. Professor Al-Saifi. Bismillahirrahmanirrahim. First of all, I would like to thank Professor Nasir Ma'ali and Mr. Mishan Barakallah Khan for having me for today for this topic. Bismillahirrahmanirrahim. Today, inshallah, in the lecture, our lecture is special for the interpretation of the special. التأثير الخاص في المستثمرين الأجانب. إحنا في الحقيقة عاوزين نثبت هل تأثير المستثمرين الأجانب على أسواقنا العربية هيكون تأثيره إيجابي ولا تأثيره سلبي. بروفيسور توزين في الحقيقة في البداية قال إن إحنا الأسبوع اللي فات تحديدا كان معانا كان في قطر فاونديشن موجود الرئيس التنفيذي للبورصة القطرية أستاذ راشد المنصوري. وفي الحقيقة أعلم إن مفيش عندنا تخوف من وجود المستثمرين إلى في الحقيقة إحنا ده البحث العلمي قد يشوف إن ممكن يبقى فيه وجهة نظر وفي وجهة نظر أخرى. ده في الحقيقة إن إحنا عاوزين نناقشه النهاردة. إن إحنا هنناقشه النهاردة في الحقيقة هو إيه سبب أو اللي خلانا يدفعنا لهذه المحاضرة وإن إحنا نبكر بهذه المحاضرة. اللي خلانا نبكر بهذه المحاضرة في الحقيقة إن فيه تصريحات من باحثين عالميين. هم هؤلاء الباحثين هنشوفها دلوقتي بيعلنوا إن هذا العام اللي هو عام 2015 سيشهد خروج ما يقارب من 540 مليار دولار من الأسواق الناشئة متجهاً فين؟ متجهاً للأسواق المتقدمة. ده في الحال مبلغ الخط جدا ان 540 مليار تتجه في عام 2015 فقط. ثم ايضا يؤكدوا ان حوالي 300 مليار او ما يقترب من 300 مليار دولار ايضا سوف تخرج في عام 2016. طب هذه المليارات الضخمه عندما تخرج ماذا سيحدث للاسواق؟ في الحقيقه ده بيذكرنا بحاجات كتير جدا.
على الصوت الشوان الحقيقة ده لما بيحفر بيؤدي لكوارث مالية، وده اللي احنا عاوزين نحاول ان احنا نقوله خلال هذه الفترة. قال يعني الكود بتاعة الباحثين اللي بيقولوا قال 540 مليار هتخرج السنة دي، وفي حوالي كمان زيهم هيخرجوا في او 300 مليار في عام 2016. في الحال الموضوع محتاج ان احنا كدول عربية ان احنا ايه نشوف ايه الاجراءات اللي ممكن تتعمل خلال الفترة دي. للأسف زي ما هنشوف دلوقتي ان اسواقنا العربية فيها مشكلة. اسواقنا العربية لحد وقتنا هذا لا يوجد سوق عربي واحد وصل الى ما كان عليه في عام 2008. احنا الأزمة حصلت في عام 2008، مستوياتنا كانت عند مستوى معين، ثم انهارت الاسعار وصلت لادنى نقطة في مارس 2009. يعني كل الاسواق سواء احنا او الاسواق العالمية نزلنا كلنا لادنى مستوى وصلنا له كان في مارس عام 2009. بعد كده في الحقيقة حصل ارتداد. الارتداد اللي حصل لم تنجح دولة عربية في أن تصل إلى ما كانت عليه في عام 2008. دولة قطر وصلت، كان المستوى بتاع قطر 12600 في عام 2008، نزلنا من مستويات 4000، بعد كده صعدنا وصلنا 14000 نقطة. لكن لم يلبث السوق إن هو حصل له إيه؟ إن هو نزل مرة تانية، ومن الآن بنتكلم على 11000 نقطة وشوية، أقل كثيرا مما كنا عليه في عام 2008. وبالتالي لا يوجد سوق عربي واحد تجاوز المستوى اللي كان عليه في عام 2008. في نفس الوقت الأسواق الغربية حققت مكاسب غير عادية. صاحب الأزمة مش إحنا، صاحب الأزمة كلنا عارفين في عام 2008 كانت أمريكا. طيب لما يبقى السوق الأمريكي هو صاحب الأزمة، هل يجوز للسوق الأمريكي إن هو ينزل من 13600 يصل إلى 6600 ثم يصعد إلى يصل إلى 18500 نقطة؟ ده مش منطقي. مش منطقي إن هو يبقى صاحب الأزمة ثم يحقق مكاسب تفوق المستوى اللي كان عليه قبل الأزمة بمعدل 25%. كذلك الداكس الألماني، كذلك الفوتسي البريطاني، جميع الأسواق المتقدمة في الحقيقة تجاوزت المستوى اللي كانت عليه. طب إحنا مش أصحاب الأزمة، يعني نحن لم نكن طرف في هذه الأزمة، بل إحنا كان ينظر لنا أننا الدول صاحبة السيولة المرتفعة. طب دول صاحبة السيولة المرتفعة، طب إيه اللي يحصل؟ في حاجة غلط. طب الغلط فين؟ الغلط في الحال اللي إحنا عاوزين نثبته في المحاضرة، إن خروج أو السماح للأجانب بالتعامل بالشكل الكبير اللي عندنا هو ده سبب المشكلة. أولاً إحنا في الحال الدول العربية كلها سمحت بدخول الأجانب دون شرط أو قيد. للأسف. يعني دون شرط أو قيد؟ أولاً بتعفيه تماماً من الضريبة. ضريبة إيه؟ هو عنده نوعين من الضرائب. عنده ضريبة لما بيستلم توزيعات أرباح، المفروض بيدفع عليها ضريبة في بلده. عنده ضريبة تانية ودي الأهم، لما بيبيع سهم هو بيملكه وبيحقق عليه أرباح، المفروض الأرباح اللي حققها دي يدفع عليها ضريبة. إحنا للأسف عافينه من ضريبة التوزيعات، عافينه من ضريبة الأرباح الرأسمالية اللي هي الزيادة اللي بتحصل في سعر السهم، عافينه من كل هذه الضرائب. طيب إحنا عافينه ليه؟ عافينه عشان نشجعه يجي. طب هل هو ده نوعية المستثمر اللي إحنا كدول عربية بنفكر إن هو ده اللي يجي معانا؟ لا، ده مش هو ده المستثمر. لو احنا عاوزين مستثمر، احنا في نوعين من المستثمرين. في عندنا الدايركت فورن انفستور، يعني الاستثمار الاجنبي المباشر، ده طبعا نشجعه. وفي عندنا الاندايركت فورن انفستور اللي هم المستثمرين غير المباشرين. يعني ايه مستثمر غير مباشر؟ اللي هو بيستثمر عندي في البورصه. انت بتعمل ايه في البورصه؟ انت مجرد ان انت بتشتري سهم بيتم تداوله، وفي الغالب بتشتريه وهو سعره منخفض، ثم تقوم ببيعه بسعر مرتفع. إلى القيمة المضافة التي دخلت على الدولة من هذا التداول. نحن لا نقلل من أهمية السوق الثانوي. السوق الثانوي اللي هو البورصة ما بنقللش من أهميته. إحنا عاوزين يبقى نشط، عاوزين يبقى فيه سيولة، عاوزين يبقى فيه تفاعل، لأن ده بيشجع شركات إنها تدرج نفسها، وبيشجع شركات إنها
تدخل في البورصة وبالتالي يحصل عليها تداول لما يبقى فيه سوق نشط ويحصل عليه تداول. في الحقيقة أي شركة عاوزة تعمل اكتتاب عشان تزود رأس مالها في الحقيقة بيبقى السوق لو بيبقى السوق فعال وسوق نشط ده بيشجع شركات كتيرة إنها تعمل اكتتابات. سوق الاكتتاب أنا هسمح بالأسئلة كلها يعني بعد ما خلص المحاضرة بعد الزوجة. الاكتتاب ده شيء مهم لأن الاكتتاب هو فلوس اللي بتدخل للشركة وهي دي اللي بتستخدمها الشركة عشان تعمل بيها استثمارات. أنا عارف طبعاً في بعضنا قد يكون ملوش يعني ملمه بالبورصة. إحنا البورصة عندنا يعني أو سوق المال عندنا نوعين الأسواق. عندنا سوق أولي. إيه السوق الأولي؟ إن إحنا لو حبينا نأسس شركة هي دي الشركة اللي إحنا بنروح نقول خلاص رئيس مجلس الإدارة يقول إحنا هنصدر 1,000,000 سهم يبيع الأسهم للناس يلم الفلوس يبدأ يشتغل الشركة. هي دي الشركة ده اللي إحنا عاوزينه. ده السوق الأولي سوق الاكتتاب. بعد كده من حضراتكم لأن القانون لا يسمح لسيادتك بأنك تاخد الفلوس بتاعتك وتروح ترجعها للشركة. يعني لو أنت احتاجت فلوس في النص ما يسمحلكش القانون إن أنت تاخد السهم بتاعك ترجعه للشركة وتسترد فلوسك. ما يسمحلكش القانون بهذا لأن أنت مستثمر بالطبع طويل الأجل. أنت مع الشركة طول العمر. طب نعمل إيه عشان نحل المشكلة دي؟ خلقنا سوق ثانوي. السوق الثانوي اللي إحنا خلقناه ده عشان لو سيادتك حبيت تتخارج تروح تبيع السهم بتاعك ويجي واحد تاني يحل محلك. فالسوق الثانوي يا اخوانا المفروض ملوش غير دور وحيد ان هو يوفر بوابه خروج لمن يرغب في الخروج. يبقى ينبغي كان يكون الاهتمام بالسوق الاولي السوق بتاع الخاص بالكتاب تاسيس شركات جديده استثمار في شركات جديده مش السوق الثانوي. السوق الثانوي مهم لم ننكر عليه الاهميه بتاعته خاصه لو قلت لك ان لما يبقى السوق الثانوي نشط ده بيشجع سوق الاكتتاب لان اي واحد بيكتتب في سهم في الحقيقه هو بيرغب عند الاكتتاب يقول لك طب انا لو حبيت اتخارج ازاي؟ هو ده سوق اسلوب التخارج ان انت يبقى عندك سوق ثانوي وسوق ثانوي نشط. طيب جماعه المستثمرين الاجانب وجدوا ان احنا اولا معظمنا فتح الاسواق بتاعته في التسعينات يعني معظم الدول العربيه ما لهاش باع طويل في البورصه ما لهاش خبره ما عندهاش مستثمرين قدامة طول عمرهم فاهمين يعني ايه بورصة. معظمنا فتح في التسعينات وتم فتح الأسواق بصورة كبيرة جدا لأي مستثمر أجنبي إن هو يدخل موجود عندنا. لما دخلناه قلنا احنا عاوزين نستقطب الأجانب ليه؟ عشان احنا عاوزين نفعل السوق الثانوي. طيب لكن لما جينا نفعله في الحقيقة للأسف ما حطناش الشروط بتاعة الدخول وبتاعة الخروج. بنسمح له زي ما قلت مفيش ضرائب. بنسمح له كمان ان هو لما يدخل عندنا في الاسواق بتاعتنا في الحقيقه لما يجي بيخرج بالسعر الرسمي اللي دخل بيه للعمله الصعبه اللي هو دخل بيه، يعني دخل بالدولار بسعر معين لما يجي يتخارج يخرج بنفس السعر اللي هو خرج بيه. الاجانب بما يملكون من خبره واحنا لسه لدينا هذه الخبره في التعامل، يعني احنا ما عندناش خلفيه امتى نشتري وامتى نبيع، توقيت الشراء وتوقيت البيع اللي هو بنقول عليه التحليل الفني. امتى نحكم على الشركه دي ان اداها كويس وبالتالي من حقنا ان احنا نستثمر فيها، ما عندناش كل هذه الخبره. نحن مجتمع المفروض ما نخجلش، نحن مجتمعات لديها لا يقل عن في المتوسط عن 50% اميه ابجديه. فما بالك بالاميه الاستثماريه. ما بالك بالاميه التي بناء عليها نقدر نحدد امتى نشتري وامتى نبيع. الاميه المرتفعه بتاعت الاستثمار. فما كانش ينبغي السماح لناس لديها خبرات عميقه جدا بالدخول في السوق بدون ما انت تحدد لها الشروط الخاصه بيها. المهم الناس اللي دخلت معانا هنشوف دلوقتي بالرسومات في الحقيقه ازاي حصل في الاسواق بتاعتنا. قبل ما اتكلم بس عن الرسومات انت لازم تعرف ايه في الحقيقه. لازم تعرف ان في كلام كتير ان احنا في اتجاهنا للحادث بتاع 1997 ده انا حادث الحادث بتاع 97 اللي هو بتاع النمور السبعه. النمور السبعه في الحقيقه كان فيه في الوقت ده كانت سنغافوره وماليزيا وتايلاند البلاد السبعه الاسيويه دول كان حاصل عندهم نمو غير عادي. والنمو الغير عادي ده عمل حاجه غريبه جدا، عمل انتقال للاموال من الاسواق المتقدمه لتلك الاسواق الناشئه. فحصل ظاهر في الاسواق المتقدمه في 97، ماذا لو ان الاموال الصناديق دي كلها تحولت من عندنا راحت لتلك الاسواق الناشئه؟
فلما ده حصل انا عاوز اقول لك ان راجل واحد بس ان هو راك صورته ده جورج سوروس. هذا الرجل كان له دور كبير جدا في انه يوقع بتلك النمور السبعه في مره واحده. الراجل ده بيدير صناديق استثمار اسمها هيدجينج فاند. هيدجينج فاند عندنا بالتعريف هي صناديق تحوط. تحوط من ايه؟ تحوط من المخاطر. يعني ايه؟ واحد طول عمره بيتعامل بالدولار مثلا، انا بشتري بالدولار والدولار مثلا يساوي 3.65 ريال. طيب وانا خايف ان الدولار سعره يرفع يزيد قصاد الدولار، فبعمل ايه؟ قصاد الريال، فبعمل ايه؟ بروح اتحوط ان انا بعمل عقود بصوره معينه، بعمل هيدجنج تحوط ضد مخاطر هذه الدولار. يعني التحوط في الحقيقه انت الاصل فيه ان هو مش للمضاربات، الاصل فيه ان انت بتتحوط ضد خطر، وبالتالي كونك بتامن نفسك ضد خطر فمعناها ان انت المخاطر بتاعتك قليله، مخاطرك قليله ان انت متوقعش عائد. طيب اذا كان الراجل اللي قدامك ده هو صناديقه كلها تحوط، لما دخل الاسواق حول التحوط ده اللي دخل في 97 من الاسواق النمور السبعه، لا ده كان بيعمل مضاربات عنيفه وبداها بالعمله التايلانديه وبعدين امتد لجميع العملات الاخرى، لدرجه ان هو كان يكسب يعني كسب في يوم واحد فقط مليار دولار. مليار دولار فقط في الوقت ده كانت مبلغ عظيم جدا. طب الصناديق بتاعت الراجل ده جورج سورس، الصناديق بتاعته هو بداها من عام 1970 لحد عام 2000 يعني مدتها 30 سنه. في الفتره دي كلها كان بيحقق في المتوسط 30%. يعني انت عارف يعني تفضل كل سنه تحقق 30%، ده حاجه رهيبه جدا. انت تعرف ده معناه ايه؟ معناه ان انت لو استثمرت في الصناديق بتاعت الراجل ده 1000 دولار فقط في سنه 70 بعد يعني على سنة 2000 يبقى معاك 2,600,000. متخيل؟ متخيل حجم الأرباح التي ولدتها هذا الرجل؟ الغريب إن ده لما حصل طبعا ده هدم، يعني هدم دول وهدم ثروات خاصة بناس بصورة كبيرة جدا. الغريب بقى إن الناس دي كلها في الحقيقة بعد فترة بيتوبوا ويروحوا يتبرعوا ويعملوا دونيشن ويعملوا يعني تبرعات. لا يا سيدي انت ما كنتش تعمل هذا الكلام في الحياه، بس انت كنت تعفي هذه الاسواق من التقلبات الحاده اللي انت كنت بتعملها. فانا عاوز اقول ان ما يحدث في الاسواق من تقلبات لا ما تقوليش ان ده صدفه وان ده سوء، لا لا ده ممكن تجري وراه دول. يعني ممكن دول تسعى للايقاع بدول اخرى من خلال الصناديق. وفي الحقيقه يعني الكلام اللي انا هقوله ده تاكيدا ليه؟ تاكيدا مين اللي دلوقتي عايزك تفكر معايا، مين اللي دلوقتي اللي على وزن النمور السبعه؟ مين هي الاسواق الناشئه اللي على وزن النمور السبعه في الفتره الحاليه؟ الله ينور، الصين، البرازيل، الهند. مش كده ولا لا؟ ادي دول الاسواق الناشئه صح كده؟ لا وفي روسيا كمان، بس في الحقيقه روسيا كانت داخله معاهم في الجي 7 يعني من البدايه، معاك حق. طيب الصين ادينا كلنا عارفين المشكله من اغسطس والصين تعاني، وهقول ان كان حاسب قبل الصين. البرازيل حدث ولا حرج، البرازيل التضخم فيها وصل الى معدلات فلكيه تزيد عن 30% لدرجه ان البنوك بتدي فايده اكثر من 22%، مش معقول. لما تبقى الفوائد بهذا الحجم اعرف انه لا امل في الاستثمار. لما تبقى البنوك بتدي فوائد 22% مين اللي هياخد قرض عشان يستثمر؟ لساتك لو رحت خدت قرض يبقى على الاقل هتدفع للبنك 25%. طب لما تدفع للبنك 25% المفروض ان سيادتك تربح كام عشان تسدد منهم 25% للبنك وعشان تسدد منهم 20% ضريبه وعشان تسدد ابوك، مش كده؟ يبقى الاستثمار هيحصل له ايه؟ يبقى تم القضاء على الصين، تم القضاء على البرازيل. يعني عاوز اقول لك ان يبقى ده في تخطيط دولي للاسواق الماليه. احنا يعني عندنا مشكله كبيره. مين اللي في السكه؟ الهند. طب الهند بيحصل ايه دلوقتي؟ احنا مش بس كعرب متضررين، واحنا ما هو الاسواق المتقدمه تملك ايه؟ تملك صناديق لديها الكثير من الاموال بتساعدها على الطيران انها تروح تستثمر في اي سوق ناشئ. طب وايه كمان؟ كمان تملك سوق المشتقات الماليه، هذا السوق الكارثي.
سوق المشتقات المالية وسوق العقود المستقبلية مش ده اللي بيحدد الأسعار المستقبلية هتكون عاملة ازاي؟ طيب لما هم يملكوا هذه الأسواق عملوا ايه؟ بدأوا يضغطوا على أسعار السلع، البترول، البقوليات، السلع الموجودة كلها. فالضغط على هذه الأسعار عمل فيه في السعر بتاعها؟ نزل هذه الأسعار. طيب لما الأسعار دي نزلت من المتضرر؟ أولا من الذي يبيع المواد الخام دون تصنيعها؟ هو احنا الدول العربية والأسواق المشاهدة، مش كده ولا لا؟ فلما يتم الضغط على السلع المواد الخام بهذا الشكل وتنزل بهذا الشكل، يبقى في ضرر تاني واقع على تلك الأسواق المشاهدة. يبقى احنا وقع علينا ضررين، وقع علينا ضرر من أسواق المال من خلال صناديق الاستثمار الأجنبية، الضرر التاني اللي وقع عليه هو التخفيض الرهيب في أسواق السلع والمواد الخام. الغريب إن لما حاجة زي يعني هم كانوا بيشتكوا إن البترول لما 150 ده هيوقف الإنتاج وهيعمل إن تبقى تكلفة الطاقة مرتفعة والأسعار هتطلع لفوق مش هنعرف نبيع. طيب لما نزل البترول ل 50 هل فينا حد شاهد أسعار منتجات نهائية نزلت بنفس المعدل نزل بيه البترول؟ لم يحدث. يبقى النزول فين بس؟ النزول فيما يملكه الأسواق الناشئة. فاحنا اللي عاوزين نوصله برضو ايضا من المحاضرة دي ان احنا عاوزين نتوقف كدول نامية كدول ناشئة كأسواق ناشئة، عاوزين نتوقف. خلينا نفكر ماذا لو ان احنا قلنا مش هنصدر مواد، ماذا لو ان احنا فكرنا ايا كان تكلفة تصنيع البترول ان احنا هنبدأ نصدر، ماذا لو ان السلع بتاعتنا مش هنصدرها كمادة خام وهنبدأ في مصنعها و في الحالة دي الموازين كلها هتتقلب. بس هما مش هيسمحوا لك بذلك. ليه مش هيسمحوا لك بذلك؟ لان هما ماسكين التكنولوجيا. التكنولوجيا القادر على تحويل المادة الخام الى سلع نهائية للأسف مش في ايديه. بقالنا 50 سنة واكتر من 50 سنة نقوم بتصدير مواد خام. يعني كيف ان احنا ما فكرناش ان احنا ده احنا we have to stop، احنا لازم نقف ونبدأ فيه نفكر في تصنيع مواد الخام بتاعتنا. خلينا نشوف يعني خلينا ننتقل من حالة ان احنا سوق ناشئ الى سوق والله عنده اكتفاء ذاتي، على الاقل عندنا اكتفاء ذاتي. ماذا لو الميزان التجاري في الحقيقة هو في صالحنا في الفترة دي خاصة دول الخليج؟ في صالحنا في ايه؟ نحن بس بنصدر بترول والاستيراد بتاعنا الموجود، لكن يعني ايرادات التصدير اعلى كثيرا من المدفوعات بتاعة الواردات. طيب لو استمر الانخفاض في سعر البترول احنا هنكتشف ان احنا الميزان التجاري وهنبدأ نسحب من الفوائد الموجودة عندنا وهيبقى عندنا مشكلة كبيرة. فاحنا لازم في الحقيقة لازم يبقى في تفكير. يعني هم الناس دول في الحقيقة عاوزين يوقفوا، يقول لك لا ان الاوبك دي فيها تكتلات، ان بتعمل تكتلات وبالتالي ما ينبغيش ان يبقى في احتكار لسرعة البترول، لازم يبقى في كذا. طيب انتوا كمان لما كان سعر اللبن سعر الحليب لما كان بينزل انت كنت بترموه في المحيطات رغم ان كان في ناس بتتدور جوعا. يعني انا عايز اقول في الحقيقه ان ما تفهمنيش في علم الاستثمار ان في اخلاقيات، لا، انت هتكسب ازاي وهتعمل بيه ايه؟ يا رب في شعوب ثلاث ارباع الشعوب تموت جوعا. فاحنا ايضا لازم نفكر، يعني لازم يعني ناخد يعني نفسنا نطلع بفكر ان بعد المحاضره دي نشوف طب الناس اللي هي الهوت ماني الاموال الساخنه اللي داخلانا اللي هي من خلال صناديق الاستثمار، الاموال اللي داخله دي المفروض نعمل معاها ايه؟ وهي داخله انا ما افرحش بيها لان دايما الدخول طبعا بيدي لك سعاده، لكن اعرف ان الدخول ده اللي بيعمل تخم وهيرفع الاسعار بصوره مباشره جدا، لكن انت لازم تفكر في الخروج ايضا. لما هيجي يخرج انا هوري لك دلوقتي مش بس الخروج بتاعهم، ده مجرد ان اعلان الصناديق دي انها هتخفض نسبتها في احدى الشركات او هتخفض نسبه التملك بتاعتها في احدى الدول، ماذا يحدث لهذه الدوله؟ انا عاوز اقول ايه؟ ما هو عشان نبقى فاهمين الفكره، الصناديق حاجه زي مورجان ستانلي، معلش يعني نتكلم مورجان ستانلي يجي يقول طيب انا هعمل مؤشر اسمه مؤشر الاسواق الناشئه. مؤشر الاسواق الناشئه ده انا هدخل فيه مثلا 50 دوله. الدولة ألف حديها وزن 5% في المؤشر، الدولة باء حديها وزن 10%، الدولة دي حديها 2، دي حديها 3. بعد مرور 6 شهور، ما هو المؤشر ده بيعدل الوزن كل 6 شهور. بعد مرور 6 شهور عارف المؤشر ده
اللي هو مورجان ستانلي، مجرد بس انه يعلن ان الدولة قالت ان انا كنت اعطيها وزن 10% هنزل الوزن بتاعها خليها 4 ولا 5%، بيع غير عادي للاسهم يقود بها للايه؟ للانخفاض. ففي الحالة اللي بيحصل اللي انا عاوز بس ابرهنه ان احدى الشركات فقط تم الاعلان ان هيتم، مش عارف الصورة واضحة للصورة؟ طيب دي شركة الاتصالات المصرية، مجرد فقط انه تم الاعلان ان الشركة دي هتخرج من احد المؤشرات العالمية التي كان يستثمر فيه. هو اولا المؤشر شاري شوية ضعاف جدا في الشركة، يعني هو شاري كل اسهم الشركة، لكن بس الاعلان عن ان هو اخرج منها بيحصل انهيار في السعر. في فترة بسيطة جدا انهار السعر من حوالي 18 الى 7 جنيه، يعني اكتر، يعني بتتباع بتقريبا 40% من قيمتها فقط، رغم ان الاداء بتاعها زي ما هو، رغم ان العوائد اللي هي الفاندمنتال العوائد الاساسيه والماليه موجوده زي ما هي، لكن فقط خروجه ادى الى هذا التغيير. ده هيتكرر لو حصل مع اي دوله، يعني الخروج بتاع الاعلان بتاع الناس دول عن خروج بيؤدي الى خراب ميزانيات دول وافراد. ايضا في الحقيقه في دوله قطر هنا المستثمر الاجنبي لا يملك حصه كبيره من السوق. المستثمر الاجنبي هنا في دوله قطر مجموع ما يملكوه لا يتجاوز 7% من اجمالي القيمه بتاعت سوق قطر. لكن ماذا يحدث؟ السوق القطري كله المستثمرين فيه، ومين المستثمرين فيه؟ عندنا 6 أنواع دلوقتي من المستثمرين. عندنا قطريين افراد، وقطريين مؤسسات، واجانب افراد، واجانب مؤسسات، وخليجيين افراد، وخليجيين مؤسسات. الست مستثمرين دول بيتبعوا التحركات اللي حواليها دلوقتي، بيتبعوا التحركات بتاعه المؤسسات الاجنبيه، يعني المؤسسات الاجنبيه لما تبدا في الشراء تلاقينا كلنا بدانا نشتري، فالسوق كله يحصل له ايه؟ يرتفع. تبدا في البيع نبدا كل الله، طب ازاي ده بيحصل؟ يعني في عندنا مشكله. مشكله ايه؟ مشكله احنا طبعا عندنا قاعده في اسواق المال اللي هي اتبع الذكي. فولو سمارت بيبل يعني. يعني ايه اتبع الذكي؟ يعني انت في الحقيقه اقعد ريح دماغك، لا تحلل ولا تعمل ولا تفكر في اي شيء، انت بس شوف الاذكياء بيتحركوا ازاي وامشي وراهم. وبالتالي السوق بتاعنا يقاد بالناس اللي هم المستثمرين دول. فاحنا في الحقيقه عندنا مشكله ان حوالين دلوقتي المؤشر بتاعنا طالع نازل طالع نازل وفقا لتحركات الاجانب اللي هم يملكوا فقط 6 أو 7%. لكن مش بس ممتلكاتهم 6-7% بتقود السوق دول، كمان الناس دول في الحقيقه وجدنا ان التداول بتاعهم عالي جدا. يعني حجم التداول اللي بيتداوله المؤسسات الاجنبيه مرتفع جدا. طب وايه المشكله يعني؟ لا، وفقا لممتلكاتهم ما ينبغيش. يعني لما واحد يملك 6-7% ما ينبغيش ان تداولات اليوم هو يكون لها فعلا نسبه 40 و50%، ده ما يصحش. يبقى طب ده يجي ازاي؟ ده يجي بان انت سمحت له بالبيع والشراء خلال الجلسه عده مرات. احنا للاسف كانت الاسواق بتاعتنا كلها في الحقيقه كان فيها حاجه التداول بتاعها كانت قاعده التداول اسمها تي، يعني الترانزاكشن يعني التداول بلس 4. تي بلس 4 معناها ايه ببساطه؟ معناها ان سيادتك لو اشتريت السهم النهارده ليس لك الحق في بيعه الا بعد كم يوم؟ 4 ايام. فانت بتشتري النهارده وتقعد قاعد هولد على الاقل 4 ايام عشان تبدا ايه؟ ها؟ تبيع. في الحقيقه الموضوع ده مش مريح سماسره الاوراق الماليه، احنا هنجي لهم دلوقتي في الكلام. السمسار كل ارباحه جايه منين؟ السمسار ارباحه جايه من الحركه. يعني ايه جايه من الحركه؟ يعني من البيع والشراء، البيع والشراء، مش كده ولا لا؟ فانت لما تقول له اللي هيشتري النهارده محتاج يقعد 4 ايام عشان يبدا يبيع، ده بالنسبه له يعني ما مش حاجه كويسه. بداوا يضغطوا السماسره، تضغط على اداره البورصه. ماذا لو ان احنا خليناها تي بلس 3؟ طب هي اداره البورصه تستجيب ليه؟ إيجارة البورصة كمان مستفيدة من كتر الحركة، لأن نسبة من العمولة اللي احنا بندفعها للسمسار جزء منها بيروح لمين؟
لإدارة البورصة. فإدارة البورصة كمان بقى من مصلحتها إن الحركة بقى نحن نبيع ونشتري نبيع ونشتري. فخفضوها من بلس 4 لبلس 3 لبلس 2 إلى كام دلوقتي؟ ها؟ بلس 0. بلس 0 دي كارثة. وبلس 0 المفروض حتى لو سمح بيها للأفراد إن يشتروا ويبيع في الحال ما ينبغيش يسمح بها للصناديق. لأن الصندوق بالتعريف أنا سمحت له على أساس إن ده واحد جاي يستثمر معايا استثمار إيه طبيعته؟ ها؟ طويل الأجل. طويل الأجل وهو في دولته في الحياة كده. يعني هو في دولته إحنا هنشوف دلوقتي هو في دولته ما يقدرش يعمل تي بلس زيرو. يعني ما يقدرش إن هو يشتري ويبيع في نفس الجلسة. ولو عملها مرتين في الأسبوع يعني تي بلس يعني باع واشترى باع واشترى مرتين بس في الأسبوع هذا يحاكم. يعني يحاكم ويتحط في بلاك ليست. يعني في عليه مشاكل كتيرة في الحقيقة. وبعدين هنشوف دلوقتي لما نيجي نتكلم على موضوع الضرائب هنشوف هو بيتعامل ازاي في الدوره بتاعته، هل الضرائب فعلا فيها مشكله ولا هنشوف فيها ايه. ففي الحقيقه يعني احنا كمان نفسنا ان البورصه ما تاخدش رواتبها ولا تاخد البونص بتاعها اداره البورصه تاخده من وزاره الماليه ما تاخدهوش من العموله. لأن كونها بتخدم العمولة فمن مصلحتها أنها تجاري مين؟ تجاري السماسرة وتجاري الوسطاء في أي قرار بيتخذوه. لا، احنا نقول أنت مالكش دعوة، أنت ليك راتب عندي، ليك بونص عندي، وهنقيس شوف البونص ده يقاس إزاي؟ أنا طلعهولك من وزارة المالية، طب وزارة المالية هتجيب منين؟ هقول لك تجيب منين كمان شوية. لو بصينا على ده السوق أحد بقى الأسواق العربية هنتكلم عليهم كلهم بالترتيب. ده السوق المصري. السوق المصري في 2008 زي ما هو واضح حلو كان وصل اللي هي القمة العالية دي كان وصل لعدل ل 12,000 وصل 12,600. ودي النقطة اللي قلت لك عليها إن احنا كلنا تقريبا وصلنا لأدنى نقطة في مارس عام 2009 وبعد كده بدأ يحصل إيه؟ بدأ يحصل الزيادات. ولكن احنا دلوقتي 7,000 نقطة مثلا شوية في مصر أو يعني قريباً من 7,000. لم يحدث إن في حد وصل للمستوى اللي كان عليه. الأهم في الحقيقة من اللي يعني نقول مصر عندها مشكلة ثورتين قاموا وعندها يعني ممكن نلاقي إكسكيوز ممكن نلاقي مبرر إن السوق ما يطلعش. طب بص ده السوق الكويتي. السوق الكويتي كان مستواه 15,000 نقطة في عام 2008. انهيار وصل الى ادناه في عام 2000 في مارس 2009 نفس الانقلاب. وبعدين حصل ان احنا طلعنا. وبعدين احنا دلوقتي للاسف السوق في مستوى اقل مما كان عليه في عام في مارس 2009. مشكله كبيره. عارف ليه مشكله كبيره؟ هتكلم على المشكلة بتاعت الكويت وهي دي تقدر تعطفها على مستوى الخلق بالكامل. الكويت بطبعهم ناس تجار. السعوديين تجار. دي ناس كلها تربت في التجارة. والناس دي نتيجة للأرباح الخيالية اللي كان بيتم تحقيقها في الأسواق قبل عام 2008. أنا مش عاوزك تنسى الحركة دي بالذات. شوف قبل الانهيار مش هنا الانهيار حصل في عام 2008 لو تلاحظ قبل الانهيار دايما تلاقي فيه ايه؟ ها؟ في صعود قوي. يعني قبل الانهيارات تجد فيه صعودات قويه جدا بعدها عارفين على طول هيحصل ايه؟ ها؟ هيحصل انهيار. الناس في الكويت فتنت بالارباح، مش بس الكويت كلنا فتنا بالارباح السريعه بتاعت البورصه. ان كل يوم يعدي عليه واحد يقول له ده انا حطيت 1000 و 3000 انت عمال تبيع وتعمل وتدي الكلام الفارغ ده. فاضطرت الناس التجار يعملوا ايه؟ يبيعوا ما لديهم من محلات ومصانع وياخدوا فلوس الكاش ويحطها فين؟ ها؟ ويحطها في البورصة. خلي بالك هو كونه باع يبقى احنا خسرنا تاجر. احنا خسرنا صانع كفكر اقتصاد. خد الفلوس بتاعته وحطها في البورصة. البورصة حصل لها ايه بعد كده؟ ها؟ وكالت الاموال تبخرت فلوس هذا الصانع وهذا التاجر فاصبحنا المعاناه بقت اثنين. الله احنا خسرنا تاجر كان قادر على تدوير عجله الانتاج
زادت عندنا البطالة لأن في مصانع اتقفلت. فإحنا بنعاني أعلى معدلات بطالة في الوطن العربي. يعني أعلى معدلات بطالة موجودة هي موجودة عندنا في الوطن العربي. ليه؟ بسبب إن إحنا فتنا بالربح السريع، بسبب تخارج عدد كبير جدا من التجار، بسبب إن فيه تصفيات كتيرة حصلت لصناعات صغيرة. واتخذت الفلوس اتحطت في سوق مال، هذا سوق المال لم يتم حمايته من الحكومة. ما تمش حمايته ازاي؟ لان في الحقيقة كان على الاقل ينبغي ان انا كل واحد يدخل سوق. يا اخي انت مش معنى اللي بروح يركب عربية انت بتطلب رخصة، مش انت، لانه في خطورة، لانه حياتها سحبت. انا وجهة نظري ان اللي هيروح يتداول في سوق الاوراق المالية هو ايضا مش هيدمر بس نفسه، ده ممكن هيدمر الاقتصاد. فاحنا لازم نطلبه بشهادة، يكون عنده شهادة في التحليل الفني، شهادة في نأهله. ليه؟ لان انا مدخله وسط وحوش هتاكله. انت جايب له ناس خبرات مئات سنين متراكمه. وما عندناش في الحال مؤسسات، يعني احنا لما عملنا البورصه عملناها سريعا. ما عملناش المؤسسات الماليه اللي تخدم على البورصه. ما عملناش بنوك استثمار تقيم السهم. وفي نقاط كتير هنتكلم فيها. مش احنا قلنا في سوق اولي سوق الاكتتاب؟ سوق الاكتتاب ده مين اللي قال ان السهم ده يساوي 20 ولا 30 ولا 40 ريال؟ مين اللي قال؟ احنا بنسيبه بقى بنحطه، لكن لما هم حطوا له الحد الادنى وسعروه لكن لو كان عندي بنك استثمار وهذا البنك محايد ويقوم بتسعير السهم تسعير حقيقي وتسعير رقيق، ما كانش هيبقى عندنا اسهم اعلى من القيمه. لو كان عندنا وحدات وقنوات تلفزيونيه قوية جدا في التحليل الاقتصادي وهي التي تقود السوق، انها تبدا تتكلم بحياديه شديده ان ده مبالغ فيه وده مش مبالغ فيه وده بيتباع باقل من قيمته، انها توجه المستثمرين. لكن احنا في العمل البورصه ولم نفكر فيما يكون او ما ينبغي حول هذه البورصه، ولم نطالب احد به تراخيص. فانا عاوز اقوله ان احنا فقدنا تجار كبار، الاموال بتاعتهم تبخرت، المصانع اغلقت، بطاله شديده حدثت في البلد اللي هي موجوده فيه. السوق اللي بعده وهتجد ان احنا سيناريو واحد، ده السوق السعودي. السوق السعودي هل تتخيل ان ده وضع يعني طبيعي؟ ان في عام من عام 2004 لعام 2006 صعود غير عادي. وصلت فيه السوق السعودي ل 23 ألف نقطه. ثم بعد ذلك طبعا احنا سمحنا بحاجات كتير، مشاكل كتير يعني مش عايز ادخل فيها، لكن شوف دايما اقول كده للناس اللي بتعامل معاها، لما تلاقي صعود يعني في حاد بهذا الشكل اعرف ان الانهيار قادم. ودايما نقول في الحياه يعني انت تخيل ان في عربيه، لو ده جسر هل في عربيه ينفع تمشي على هذا الجسر؟ يبقى اعرف ان ده مش طبيعي، وبالتالي الهبوط هيكون في منتهى العنف. هبطنا في عام 2006، رجعنا لمستوى 11 و13 ألف نقطة في السوق السعودي في عام 2008، ثم نزلنا لأدنى مستوى اللي هو برضو مارس 2009، وإلى وقتنا هذا ما وصلناش لما كنا عليه في عام 2008. السوق القطري هو السوق الوحيد اللي نجح في عام 2014 انه يصل الى مستوى ال 14,000 نقطة، يعني يتخطى المستوى ما كان عليه في عام 2008. عارف برضه بسبب ايه؟ بسبب اعلان مورجان ستانلي ان في صندوق عالمي هيبدا يستثمر في قطر. فده خلى الناس تجري مبكرا انها تعمل ايه؟ ها؟ تشتري الاسهم. فبعد كده حصل ايه؟ طبعا دخلنا قلنا يا اخوانا دي النسبه كلها ان هو حاطط وزن قطر بنسبه 0.5%. يعني هذه يعني لا ينبغيش ان احنا نبالغ في السعر ونخليه يطلع بهذا الحد. دخل المورجان ستانلي، ايه اللي حصل؟ بدا السعر يحصل له ايه؟ بدات الاسعار تنزل لحد ان هو مش ساذج ان هو هيشتري بهذا السعر.
ده هو الصناديق الاستثمارية الغربية الموجودة هنا بتستفيد من تداول هذا الكلام وصلته لهذا المستوى. وبعد كده احنا دلوقتي بنعاني عند مستوى 11700 نقطة تقريبا. السوق برضو قلتنا حاجة ده سوق أبو ظبي. سوق أبو ظبي نفس الحكاية، انهيار سريع جدا، وصلنا لمستوى مارس. طبعا هنا الأسعار معدلة بالاكتتابات وعشان كده، لكن سوق أبو ظبي كان أعلى، لكن برضو لم نصل إلى ما كنا عليه في عام 2008. سوق دبي هنشوف دلوقتي بالنسبة لسوق دبي هو من أكثر الأسواق اللي فيها، يعني واحد من الأسواق اللي فيها تقلب عالي. ودايما سوق دبي يعني شوف فضل طبعا الأزمة اللي كانت موجودة بتاعة سكوك دبي فخلت المستوى بتاعه متدني جدا، ثم بعد كده حدث الانفراج وبدأ يطلع وبدأ ان يبقى في عندنا تقلبات الموجودة. سوق مسقط هو من واحد من الأسواق اللي حصل فيها تلاعب كبير. قبل 2008 صعود صاروخي لحد ما وصلنا الذروة بتاعة 2008 ثم تم، يعني انت ممكن تكتشف في الحقيقة لان الازمة كانتش 2008، احنا كلنا بدأنا الازمة سبتمبر 2008، لكن هي في حقيقة الامر كانت موجودة من 2007 واحنا مش عاوزين نقرا وعاوزين ندعي ان احنا غيرهم. ليه؟ لان هناك من يروج لذلك، هناك من يروج ان انت لا، ما يحدث في الغرب مالكش علاقة بيه، ده انت الغرب اللي حاصل ان هو مستورد للبترول وانت بترولك كل يوم طالع بقلب 150 دولار، ده انت المستفيد فانت مالكش دعوه. فطمعك في ان انت تصعد تصعد وهو بيصعد معاك وبيبيع بيبيع بيبيع لحد ما وصلك للذروه بتاعه 2008 ثم بايع الكميه الموجوده عنده وسابك تسقط سقوط حر. وتبدا بقى تشوف، تجد هنا في مارس 2009 دخول في كل الاسواق العربيه، دخول بكثافه شديده. طب انت سبتني في 2008 من سبتمبر 2008، المفروض لما تيجي تدخل معايا تاني في مارس 2009 عند المستوى المتبني كنت بس احط شروط مش استجد بيك. لا لا بس طلع، لا مش محتاج. واللي نفسي اقوله ان احنا المفروض لو الشركه قائمه وتعمل الاسواق يا رب يباع السهم بدولار، يباع زي ما يباع طالما الشركه قادره على العمل وانها موجوده، لان ده ما ياثرش فيها، يعني السعر التداول بتاع السهم المفروض ما ياثرش على الاقتصاد الحقيقي بتاع السهم. واحنا ده لو فهمناه للناس وفهمناه للحكومات هنرتاح جدا. عارف ليه هنرتاح؟ لان كانت المره الاولى ان امريكا تتدخل لانقاذ السوق كان في 2008. وانا من وجهه نظري ده كان نقله في نصبه كبيره. يعني ايه؟ امريكا بترامل بتقولي انا دوله راسماليه وبتقولي ادي الشركه، الشركه شغاله مفيش اي مشكله. الناس اللي بيتداولوا مع بعض دول، ده باع بسعر غالي ده باع بسعر رخيص، المفروض الشركه مش متاثره، مش انا وانت اتفقنا ان انت سيادتك ممنوع ترجع السهم اللي انت اشتريته من الشركه وتاخد فلوسك تاني، ممنوع. يبقى انت ما يحدث في السوق بتاع التداول لن يؤثر على الاقتصاد الحقيقي بتاع، عشان مش هيأثر، ملوش أي تأثير. وبالتالي كانت أمريكا كفكرة رأس مالي لا تتدخل لإنقاذ الأسواق. تقول لك أنا مالي، دول شوية متداولين بيلعبوا مع بعض، ده طلع السعر ده نزل السعر، أنا ماليش دعوة. وده كان في الحقيقة شيء كويس. ليه؟ مين اللي بيشتري الأسهم؟ مين اللي بيتداول الأسهم؟ علمياً 1% من المجتمع هو الذي يستثمر في سوق الاوراق الماليه. يعني احنا لو 100 واحد هنا قاعدين اعرف ان واحد بس هو المتداول. انتوا طبعا لهم، انتوا كلكم بتلعبوا في السوق طبعا. لكن انا اقصد بصفه عامه كمعادله 1% من المجتمعات هو الذي يستثمر في سوق الاوراق الماليه. ايوه. والحاله بقى الثانيه 1% من اللي بيتداول في السوق هو اللي عارف بقى من التحليل الفني والتحليل الاساسي واداره المحفظه. يعني انا عاوز اقول ان 1% من المجتمع هو اللي بيلعب في السوق، طب هل يجوز 1% من المجتمع انا كحكومه اخد الفلوس بتاعه المجتمع واروح ادعمه؟ لا في الحقيقه لا، ده ظلم.
ده ظلم ليه؟ لان انت بتاخد الايرادات اللي انت كونتها من 99% من المجتمع بما فيه كمان حتى 1% ده وبتستخدمها عشان تدعم هذا الشخص. لا انت تروح تبني بيها مدارس، تبني بيها مستشفيات، تبني بيها مساكن، تعمل فيها كذا، ايضا انت بتدمع المجتمع، لكن تاخد فلوس دافع الضرايب، يبقى انت بتخلي الغني يزداد غنى والفقير يزداد فقر. وده اللي بتفهمه الحكومات في الحقيقه، ان الحكومات ما ينبغيش عليها انها تتدخل لانقاذ الاسواق الماليه. تنقذ ايه؟ ينقذ الشركه. يعني الفلوس دي كلها روح حطها سيادتك استثمارها في عمليات الاحلال والتجديد بتاعه الشركه، في تحديث المصانع بتاعه الشركه. لو ده حصل اكيد الارباح بتاعه الشركه هتزيد، وهتجبر المستثمر الاجنبي لما الاقي ارباح كبيره هتجبره ان هو يعود مره ثانيه للسوق ويبدا يشتري السهم. هو ده الفكر اللي احنا ينبغي ان احنا نقول عليه. البحرين في الحقيقه يعني من اكثر الاسواق العربيه اللي محققه خسائر. كانت 3000 نقطه في عام 2008، دلوقتي بنتكلم على تقريبا 1200 نقطه، يعني بنتكلم تقريبا على خسائر الى وقتنا هذا تقترب من 60%. فده كتير على اي مجتمع. ولو قارناه بالدول الغربيه، الدول الغربيه ما زالت محققه ارباح في حين ان دول تصدر البترول و محققه خسائر تصل الى 60%. نيجي بقى يا اخواني، دول الغرب، دول صحاب المشكله. صحاب المشكله انه وصل لمستوى 13000 نقطه في عام 2008، ثم يصل الى ادنى مستوى اللي هو 6600 في مارس 2009، يعني تحس كانه دخول عالمي مارس 2009، ثم يصل الى مستوى 18500. احنا شفنا بالرسومات انه لا توجد دوله عربيه تجاوزت، حتى اللي تجاوزت حصل لها ايه؟ نزل. الداو جونز الامريكي صاحب المشكله العظمى الذي كانت تباع فيه الجنرال موتورز ب 3 دولار، نزل من 30 دولار ل 3 دولار، يستلم تعافيته ويطلع ويصل الى 18500 نقطه، يعني محقق مكاسب عن الثوره عن الازمه 25%. ما قبل الازمه؟ اي يعني انا اقصد عن اعلى مستوى وصلنا يا استاذ احمد، اعلى مستوى وصلته في 2008 طلع فوقيه ب 25%، لم يحدث. طيب ما احنا بقى لازم ندرس السوق الامريكي. يعني ايه اللي في امريكا خلاهم يحصل لهم كده؟ ده هنجيله دلوقتي على طول. ده اللي قلت لحضراتكم عليه. ازاي ان تحركات 6 و7% اللي هي تحركات الاجانب تقود مؤشر احدى الدول العربيه. ده الوضع في بورصة قطر. هتكتشف ان الايام الخضراء دي يعني معناها ان صافي تعاملات الاجانب كانت شراء، والايام الحمراء دي معناها ان صافي تعاملاتهم كانت ايه؟ ها بيع. يعني ايه صافي تعاملاتهم؟ ما هو طلع ان دول لما بيشتروا سهم مش معناها ان شراء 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 على طول، لا لا، ده هو بيشتري كميه وفي نفس الوقت بيعمل ايه؟ ها بيبيع. بس احنا بنحسب الفرق بين البيع والشراء، فاذا كان الفرق موجب يعني فرق الشراء اعلى فبنديله لون اخضر، اذا كان فرق البيع هو الاعلى فبنديله لون ايه؟ احمر. فتكتشف ان حركه المؤشر القطري خلال الفتره من يناير الى وقتنا هذا كلما دخل الاجانب بصافي شراء المؤشر كان بيحصل له ايه؟ بيطلع. أول ما يبدأوا يبيعوا إن صافي تعاملاتهم تبقى بيع، بص على طول بيحصل إيه؟ نزول، شراء يعود مرة تانية، تحركات النزول هنا كان واضح بقى إنهم بادئين يخرجوا لأن دي بيانات شهرية، فقادت المؤشر للانخفاض، ثم بعد ذلك ارتفاع مرة أخرى صاروخي لحد إن إحنا وصلنا إن إحنا بقالنا فترة هنا عمالين نحقق صافي تعاملات شراء، لذلك تجد إن المؤشر بتاعنا عمال يرتفع. أنا في الحقيقة برضه من ضمن التعاملات قلت طيب خليني أشوف اللاعبين الست سلوكهم عامل إزاي؟ أنا أقصد إيه باللاعبين الست؟ ها؟
أفراد قطريين مؤسسات قطرية، أفراد أجانب مؤسسات أجنبية، أفراد خليجيين مؤسسات خليجية. التاريخ اللي قدام حضرتك ده إيه؟ أول سبتمبر 2015. هتكتشف، مش عارف معلش واضحة ولا لأ، لكن كان الأجانب بعض الأسهم كانوا داخلين عليها شراء، صافي شراء اللي هو بالأخضر، وبعض الأسهم كان صافي بإيه؟ ها؟ كان صافي بيها. طيب، لكن كانت الغلبة فيها لعملية البيع. كويس، شو بقى كده اللي حصل إيه؟ في 6 أكتوبر، يعني الأسبوع اللي فات، الأجانب بدأوا يدخلوا إيه؟ سوري، يعني قادي كده الفورن انفستور، يعني FOR دي فورن انفستور، وقادي كده القطري، المستثمرين القطريين الأفراد، والجي سي سي، وقادي دول. فهتكتشف إن في كان عندنا أسهم ما بيحصلش عليها تعامل خالص، قادي يعني دول المستثمرين الأفراد الخارجيين ونعملوا صيغة، لا بيشتري ولا بيبيع في بعض الأحيان. وبعدين في الحقيقة قادي القطريين موجودين، كان في أسهم كتير كان صافي التعامل بتاعهم خروج، كان بلد 16، في وقت كان في أجانب وقطريين، يعني أفراد كانوا بيشتروا في أسواق، في أسهم تانية. هنا اللي حصل إيه؟ ما هو أنت لازم تعرف إن واحد يشتري معناه إن لازم واحد تاني بيعمل إيه؟ ها؟ بيبيع. طيب، اللي عاوز أقوله في الحقيقة، شوف إحنا مازلنا في 16، ده كله كان بيوع. مين البائعين في اليوم ده؟ القطريين. مين الغلابة؟ ها؟ أفراد، اللي هو مفيش فكر، مفيش حاجة بتدعمه، مفيش مؤسسة بتديله إمتى يشتري وإمتى يبيع، محدش بيرشده في السوق، فهو مش عارف. هو السوق طلع شوية بعد ما انتكاسات انتكاسات، فبدأ يعمل إيه؟ ها؟ بدأ إن هو يبدأ يبيع، يبيع ما يملك من أسهم. في التوقيت ده لازم يكون فيه مشتري. مين اللي كان بيشتري في الفترة دي؟ المستثمرين الأجانب كانوا موجودين، أيوه، والمحافظ القطرية كانت موجودة داخلة، مش كده ولا لا؟ طيب، احنا في 16 مش كده ولا لا؟ أيوه، في 16 مش بس الأفراد القطريين كانوا بيبيعوا، كان في كمان بيبيع مين؟ ها؟ المؤسسات القطرية كمان كانت بتبيع، وكان في مين بيشتري؟ ها؟ محافظ الأجنبية بتشتري. يعني عاوز أقول إيه؟ يعني الخبرات المتوفرة عندنا، سواء في مستثمرين أفراد أو مستثمرين مؤسسات، في الحقيقة ماشي عكس التيار. يعني في الوقت اللي هم ينبغوا عليه إن هم يشتروا بيعملوا إيه؟ ها؟ بيبيعوا. وفي الوقت اللي هو مفروض يبيع بيعمل إيه تاني؟ بيشتري. يعني ده في الحقيقة، وإن كان يدل إن إحنا محتاجين نعمل عملية إعادة تأهيل، محتاجين ان احنا نأهل الناس اللي موجودة عندنا في اتخاذ القرارات. طيب، دي بقى في الحقيقة يعني رسم نعتز بيه. انا عاوز اقول ان سبب كركبة الاسواق اللي احنا فيها دي ايه؟ عارف دليل اللي قدامك ده؟ الداو جونز. عارف ده من امتى تقريبا؟ الرسم من سنة 1930. من سنة 1930 لحد تقريبا 1980 الداو جونز كان 2000 نقطة. الداو جونز من الانتكاسات العظيم إلى هذا الوقت لم يتغير كثيرا عن 2000 نقطة. ليه؟ إن ما كانش فيه مضاربات. كان الفكرة باي أند هولد، يعني اشتري السهم واحتفظ بيه. طب حاجة واشرب منين؟ تاكل وتشرب من التوزيعات. مش الشركات دي المفروض انها بتحقق ارباح، فحامل السهم هتعمل فيه ايه؟ ها؟ هتديله توزيعات. انت عارف ان الفتره دي كان الولاء للشركات كان عالي جدا. عارف يعني ايه ولاء للشركات؟ يعني كل واحد مستثمر كان بيحس ان دي شركته، لانه مساهم فيها. مساهم فيها يعني ايه؟ يعني انا الشركه دي املك جزء منها، وبالتالي انا حريص على ان الشركه دي تحقق ربحين. الشركه دي انا لو عديت مره ولقيت اللمبه اللي على السور مكسوره احتمال اغيرها من دي شركتي.
انا شريك انا مساهم وعارف الولاء كان ايه كمان ما يشتريش غير منتجات هذه الشركه لما يشتري كان يشتري المنتج التي تقوم ببيعه هذه الشركه ده اللي احنا عايزين نتبعه لو رجعنا للكلام ده ما هكمل القصه ما هو الولاء ده يتبعه ايه يتبعه محاسبه يعني ايه يتبعه محاسبه يعني سيادتك لما الشركه هتعلن ان في اجتماع جمعيه عموميه الناس كلها هتعمل ايه ها هتروح تحضر جاي مفيش هزار هحضر اجتماع الجمعيه العموميه طب ولما هحضر اجتماع الجمعيه العموميه هعمل ايه قولوا لنا ايه اللي حصل في المصروفات دي زادت ليه الارباح دي قلت ليه في اهدار للمال دي في ايه مش كده يعني هيبقى مجلس الاداره مرعوب يوم ما يبقى في اجتماع جمعيه عموميه لان عارف الناس كلها ايه ها الناس كلها حاضره والناس كلها جايه تحاسبه والناس كلها عايشه على الرزق اللي بيطلع من التوزيعات بتاعت الارباح لكن ايه اللي حصل بدانا احنا يعني اساتذه التمويل والاستثمار للاسف نخرب عقول الناس نفهمهم انت ليه تقعد تستنى التوزيعات ده في حاجه اسمها ارباح راس ماليه يعني ايه ارباح راس ماليه يعني احنا نضارب على السهم ونبيع السهم ومش لازم ننتظر التوزيعات ونطلع نظريات ونبهدل الاسواق ليه لان الاسواق اصبح اللي بيحكمها هم السماسره انا مش عاوز اقول بس اسواق المال العالم بدون مبالغه يحكموا سماسره الاوراق الماليه بدون مبالغه لماذا لان السمسار بتاع الاوراق الماليه مصلحته ان ما يبقاش انت شاري السهم هولد يعني احنا انا حضرنا يعني ان اهالينا كانوا بيشتروا في اسهم صبار البيضة والحبيب والصلب والشركات الغزل والنسيج كل دي ويعضوا وعندهم كوبونات ويروح فينا راح صرف الكوبون وجاي منين صرفت الكوبون ويبقى هو ده العيب بتاعه هذا اللي احنا فيه ده اختفى لا احد ينتظر التوزيعات الان ولا احد يحاسب مجلس الاداره الان فاصبح كان المالك هو مجلس الاداره رغم ان مجلس الاداره الناس كلها لازم تعرف ان ده موظف عندي انا كمالك سهم ومن يملك سهم انا مالك في الشركه من حقه ان هو يدخل يطلع على الدفاتر ويطلع على الاوراق ويشوف ايه اللي حاصل انا مالك ده مالي لكن ان احنا ما تعرفش حتى تشوف مجلس اداره ولا اعضاء مجلس اداره دي مشكله فمجلس الإدارة بدأ يتخذ قرارات صراحة مش لصالح المستثمرين ما يهمهوش ليه؟ لأنه أدرك تماما أنه لا يحضر أحد في الجمعية العمومية فأصبحت قراراته هي تعظيم منفعته وما حدث في ليمان براذرز وما حدث في شركات كتير أجنبية خير دليل إزاي خير دليل؟ ما هو رئيس مجلس الإدارة ده عايش بالبونص بالإضافة للراتب. يعني إيه البونص بتاعه إيه؟ لو حقق ربح هياخد بونص، ما حققش يا دوب الراتب بتاعه بس. فأصبح من مصلحة رئيس مجلس الإدارة إن يدخل في عمليات ذات خطورة مرتفعة. لأن إحنا برضه فهمناه للأسف إنه كلما ارتفعت المخاطر كل ما عارف بيحصل له إيه ها؟ يزيد. فلو انت كمجلس اداره عاوز عائد كبير يبقى لازم تدخل في استثمارات ذات ايه ها خطوره مرتفعه لو صابت خير يبقى حقق ارباح كتير يبقى هو هياخد ايه ها هياخد بونص طب لو ما صابتش وخسر هو واخد راتبه بس مين اللي خسرت ها المستثمرين فبدانا ندخل في دوامه المضاربات غزاها وشجعها المضاربين غزاها وشجعها السماسرة لأن السماسرة العائد بتاعهم والربح بتاعهم من المضاربات، أنت عارف أن المشتقات المالية اللي هي كلها فكرها حاجة يعني طبعاً إحنا محرمها في الشريعة والفكر بتاعها كله قائم على المضاربات، حاجة ملهاش أساس. حجم الأصول المالية اللي هي الديريفيتيفز المشتقات المالية 850 تريليون يعني 850 قدامها 12 صفر. حجم الاصول الحقيقيه اللي هي المشتقات دي طلع عليها 85 تريليون. يعني احنا بنتاجر في ورق
كم مرة ضعف الأصول الحقيقية ها؟ 10 أضعاف. عشان كده طول ما تفتح البيت تلاقي فوركس جاي لك ويقول لك استثمر معانا حط بس 100 دولار وانت هتكسب، مش كده ولا لا؟ 24 ساعة 7 أيام في الأسبوع مفيش نوم. من الذي سيهزم هؤلاء الناس؟ يعني مين اللي هيوقف يقول لا خلاص مفيش مشتقات؟ مين اللي هيقول إن احنا اكتشفنا أن المضاربة في الرز وفي القمح وفي السلع بتاعت الرجل الفقير تضر بالرجل الفقير فينبغي ان نوقف المضاربات فيه؟ مين هيقدر يقول الكلام؟ مش حد هيقول. يموت اللي يموت يعني. فاحنا دلوقتي قدام غول اسمه البسطاء الماليين. انا من وجهه نظري هو سبب كل الانتكاسات. احنا في الثمانينات بدات نظريات التمويل اللي بتتكلم على المضاربات اللي بتتكلم على المشتقات الماليه. عشان كده بدأ داو جونز يتخلى عن مستوى 2000 نقطة ويبدأ يصعد صعود غير عالي لحد ما وصل دلوقتي ل 18500 نقطة. مش هطول بعدين نتلقى الأسئلة. ده جدول غريب جدا في الحقيقة بيهد حتى ان احنا بندرسه. يعني ما اتكسفش اقول الكلام. احنا دايما ندرس لكم ونقول لكم كلنا بنسالنا لما العائد يزيد يعني العلاقه بين العائد والمخاطر علاقه ايه؟ ها طرديه. اوعى تقول لي حاجه ما فيش فيها ريسك وتتوقع عائد، حاجه ما فيش فيها مخاطر وتتوقع لا عاوز عائد يبقى لازم ايه؟ ها خطر. لما عملت الجدول ده في الحقيقه صدمت. الجدول قلت هعمل ايه؟ قلت هشوف الاسواق. أنا قلت مع إحنا مع بعض اتفقنا إن أدنى نقطة وصلت لها الأسواق كانت إمتى؟ أنا مارس الله ينور عليكم مارس 2009 أكتر من 10 كتير من الطلبة بتوعي ما شاء الله. في مارس 2009 هي كانت أدنى نقطة وقلت هشوف من مارس 2009 لدلوقتي الأسواق كسبانة كام؟ يبقى ده العائد صح؟ طب الاسواق من مارس 2009 لحد ما وصل في المستوى ده مش المفروض فيه تقلب؟ او التقلب ده عندنا في علم التمويل هو ده مقياس الخطر. ده مقياس مين؟ الخطر. فقلت طيب خلينا نشوف العائد قد ايه من مارس 2009 لوقتنا هذا والخطر المصاحب لتحقيق هذا العائد قد ايه؟ وعلم التمويل يقول المفروض كل العائد ما يزيد ها الخطر يزيد. لقيت بقى حاجه غريبه جدا. لقيت الداو جونز اول واحد من مارس 2009 لوقتنا هذا محقق عائد 139%. كان 6600 بقى دلوقتي صار ما حسبت كان 17000 شويه تاخد 17000 ناقص 6600 على 6600 يدي لك هذا الرقم اللي هو 140%. اللي بخطر قد ايه؟ اللي هو السطر الاخير والعلم الاخير بخطر قدره 4 وحدات ستاندرد يعني انحراف معياري عن المتوسط قدره 4 وحدات مقبول جدا يعني تقريبا بيكسب 140% ب4 وحدات مخاطر بس هحكيها يعني تاني. طب الستاندرد اند بور برضه مؤشر امريكي كسبان بس كسبان اكتر لان ده يعني واخد نسبه كبيره من الشركات فاخد 500 شركه فكسبان 168.5% بمخاطر قدرها كام؟ ها؟ ياسين مش مخاطر، ايه ده؟ النازداك والنازداك ده بتاع تكنولوجي الاصل فيه ان هو بتاع المخاطر. في الفتره من 1/9 من مارس 2009 الى وقتنا هذا محقق ارباح 247% بخطر اقل من واحد. انا عاجبني ان انتوا بتجاوبين يعني مش كده كويس. طيب انجلترا 65% ارباح بمخاطر قدرها 4. المانيا رغم ان المانيا يعني دفعت فلوس كتير لاصلاح الدول بتاعت منطقه اليورو لكن المؤشر بتاعها 156% بمخاطر قدرها 12 وحده. فرنسا 72.8 اسوأ اداء خلال الفترة للأسف كان المؤشر المصري محقق أرباح
قد راح 112 بس ليه قلت أسوأ أداء؟ عشان بمخاطر تقلبات قدرها كام؟ 34. بنعمل ايه احنا في علم التمويل؟ بشوف كل وحدة خطر كسبتني كام، فباخد العائد اقسمه على الخطر يدي لك ربحية وحدة الخطر الواحدة. فاكتشفت ان للأسف أسوأ أداء كان هو المؤشر المصري بسبب ارتفاع الخطر. مش الأسوأ لاني لقيت ما هو أسوأ اللي هو المؤشر مين؟ ها؟ الكويتي. فاكرين لما كنا بنعرض رسمة الكويت؟ هي الوحيدة في الدول اللي نزلت تحت مستوى الكام؟ ها؟ مارس 2009. عشان كده العائد بتاعها كان بالايه؟ ها؟ بالسالب. مش كده ولا لا؟ وهكذا بقية الدول العربية. لما هتراجع هتكتشف ان افضل اداء تاخده العائد لوحده كان بها، تاخده العائد معدل بالمخاطر كان بها، تاخده الصعود الفظيع اللي حصل هو الاسواق الامريكيه. وهذا ما ادى من وجهه نظري الى ان الصناديق اكتشفت ان هناك كسبه اسمها الاسواق الناشئه. فبدات تعمل ايه؟ ها؟ تسحب فلوسها وتروح تحطها مره تانيه في الاسواق اللي هي الديفلوب، اللي هي السوق مين؟ السوق الامريكي. ومين اللي وقع في الاساس الاسواق الناشئه؟ ما احنا خلاص اتفقنا يعني اذا كان الصين هتقع والبرازيل وقعت والهند في الطريق بسبب انخفاض شديد في الاسعار بتاعه المواد الخام، يعني هذه الدول لن تسمح بدوله ناشئه ان تقوم. لن تسمح بدوله ناشئه ان تجذب الاستثمارات. طب الدول الناشئه المفروض تعمل ايه؟ انه انت بقى يعني انت خلاص انت دلوقتي بتتدبح، واضح ان انت بتتدبح، وفي 540 مليار دولار هيتم سحبها من الاسواق الناشئه على مستوى العالم ويتم ارسالها مره اخرى للدول المتقدمه. بعد ايه؟ بعد ما تم استنزافك؟ لا، تعالوا بقى نحاسبكم. نحاسبكم ما يخرجوش. يعني ايه ما يخرجوش؟ احنا هنعاملكم بالمثل. هنعاملكم بالمثل ازاي؟ ادي القانون الامريكي عشان ما نقولش احنا بنفتري على الهند. القانون الامريكي بيقول ايه؟ بيقول لو سيادتك اشتريت سهم وبعته بعد سنه من اقتناءه، شوف بيجبرك ان انت عايز تقتنيه قد ايه؟ ها؟ سنه على الاقل. وبعته بعد سنه من اقتناءه نشوف انت ربحان كام وندفعك عليها 15%. يبقى في ضريبه قدرها كام؟ ها؟ 15%. اذا تخرجت بعد قد ايه؟ ها؟ بعد سنه. طيب ماذا لو ان سيادتك تخرجت قبل سنه؟ هيدمروك. ليه؟ لان في الحاله دي هيخضعوك لحد ادنى 15%، حد ادنى 15%، ولكن انت سوف تخضع لايه؟ سوف تخضع لضريبه الدخل التي تدفعها. لو عندهم الشرائح، فلو انت كنت راجل غني وكسبان واساسا ضريبه الدخل بتاعتك 60%، يبقى سيادتك لو اشتريت اسهم وبعتها قبل سنه يبقى سيادتك هتنطبق ضريبه عليك قدرها كام؟ ها؟ 60%. متخيل؟ فيبقى دول هيتقدموا ويحتفظوا بالسهم لفتره ايه؟ ها؟ اقل من سنه ولا اكتر من سنه؟ اكتر من سنه. طب اذا كانت امريكا بتحبس الناس غصبا عنها باسلوب ضريبي، ما بنعملش حاجه، هتبيع قبل سنه يبقى هتدفع لي 60% او 40 على حسب الشريحه بتاعتك. طب احنا اليس اولى كدول عربيه ان احنا هنعملكم بالمثل؟ انتوا في بلدكم بتدفعوا حد ادنى 15 على الارباح الراسماليه وبتدفعوا 15% في كل الاحوال على التوزيعات. احنا هنا عارفينكم من ضريبه التوزيعات، عارفينكم من ضريبه الارباح الراسماليه، لكن هذا ما يحدث وما تفعلون بكم الحكومات بتاعتنا. فاحنا بنهيب بالحكومه ان في الحقيقه كل الحكومات العربيه تاخد قرار ان احنا في الحقيقه يعني امنا وصدقنا بان افضل سوق هو السوق الامريكي، والسبب الوحيد هو ليس الاداء القوي للسوق الامريكي، لان احنا كل يوم شايفين الديون بتاعت امريكا في صعود رهيب. السبب هو ان هناك نظام ضريبي يجبر الناس بانها تحتفظ بالسهم لفتره ايه؟ ها؟ لفتره اطول. تمام كده؟ وبالتالي نبدا في عمليه الخفض الضريبي. ده في الحاله اللي كنت عاوز اقوله.
وطبعا يعني اقتراحاتكم وتعليقاتكم يعني نبدا نخوض مع بعض دلوقتي بحيث لو عرفنا نطلع بشيء كويس ونفيد به الاسواق الناشئه بتاعتنا بدل مزيدا من الانهيارات. انا بنسعد شكرا جدا لحسن استماعكم. شكرا.